السلام عليكم ورحمة الله وبركاته. शुक्रगुजार हूँ मैं हज़रत जिगर गोशा हुज़ूर बाबा जी पीर मोहम्मद मुश्ताक चिश्ती अलवी साहिब जिनकी आज वालदा साहिबा का उससे मुबारक की तकरीब पे महफिल हुस्न किरात का इनेकाद हुआ, जो कि कुरान की महफिल है। माशाअल्लाह, अल्लाह पाक हमारा पढ़ना आपका सुनना कबूल मंजूर फरमाए अपनी बारगाह में। रोज़े माशा हमारे लिए इस महफिल को हमारे लिए ज़रिया निजात बनाए। सब मिलकर दुरूद पाक पढ़ें। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या नूरल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या जद्दल हसन वल हुसैन व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या मुहम्मद रसूलुल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي أنشأها أول مرة. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم؟ بلى وهو الخلاق العليم. بسم الله
وضرب لنا مثلا ونسي خلقه بسم الله الرحمن الرحيم وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام حياك الله مرحبا وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم سبحان الله قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق وهو بكل خلق عليم سبحان الله الذي جعل لكم من الشجر الأخضر فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر
माशाअल्लाह فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. الله أكبر. بسم الله الرحمن
لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يروا أحد ألم نجعل له ما شاء الله فلقد حمل العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقد حمل العقبة وما أدراك ما سبحان الله سبحان الله क्या बात है माशाअल्लाह الله सुभान अल्लाह माशाअल्लाह ألم نجعل له عينين ولسانا وشفتين
فلقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة الله أكبر بسم الله الرحمن الرحيم الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر
شانئك هو الأبتر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم